Auzu billahi mineşşeytanirracim. Bismillahirrahmanirrahim. Minhajul Kur'an International dünya bhar mein ilim, amun aur aapsi bhai chare ke liye kaam kar rahi hai. Alhamdulillah aaj Minhajul Kur'an International Kashmir ki taraf se Minhajul Kur'an idare Minhajul Kur'an Chhatripura ke andar Ufaz Kiram ki dastarbandi ki gayi aur yahan par 6 bachchon ne apne ہاتھوں سے قرآن مقدس کو تحریر فرمایا ان کی بھی نکاب پوشی کی گئے ردا پوشی کی گئے الحمدللہ ہم عوام الناس سے گزارش کرتے ہیں کہ قرآن و حدیث کے ساتھ اپنا رشتہ جوڑے اور اپنے دین اور دنیا کو صحیح کرے اور اپنا دین اور دنیا اور آخرت صحیح بنائے انشاءاللہ عز و جل اس اجلاس میں اس جلسگاہ میں بہت سارے لوگوں نے عقیدت مندوں نے تشریف لایا یہاں پر بہت سارے ہمارے علماء کرام تھے مہمانان گرامی قدر تھے جن میں خصوصی خطاب منہاج القرآن جموں کشمیر کے منہاج القرآن جموں کشمیر کے خطبہ علماء اور ذمہ داران کے تھے جس میں خصوصی مہمان ڈاکٹر پیر سمیر شفیع صدیقی صاحب تھے اور پیر ڈاکٹر نثار مبارکی صاحب تھے Bismillahirrahmanirrahim. Yetkimiz was Minhajul Kur'an International Jammu Kashmir chapter ki tarafı ye bachiyan hindi rida poshi hun ak taqrib munaqad gamaz be yas mazan hufaz ikram an daftar bindi karna ay ye sani idar chu ye chu waqtan fa waqtan ilmi ta amli madanas mazde ahliyan kashmiran hun khidmatas maz pesh pesh us chi yindi khatr nek duahan hun izhar karan خاصتاً ارشد صاحب بیت اشرف صاحب چھ بیشی من استاد اس عادل صاحب یوزن این دی خاطر وقتن فوقتن تعلیمی ماحول ات پروائیڈ چھ کران اللہ تبارک و تعالی تیری نہیں دین من کوشش تی دین شرف قبول یت اللہ تعالی یت خدست امزن ممکن اس اک عمومی مورل ڈیگریڈیشن چھ اخلاقی بے حیائی یت امزن چھ تمیک بنیادی وجہ عوامل چھ یکی اس چھن گھرن من پنن بچن بچین تم تعلیمات لکچار پٹھ دیون کی یم زن تہند زندگی من بروٹ کن تہ یا سا یہ وت ہاوی بنہان اخلاقی تو مانوی اعتبار ماج چھن کوڑن تم اعتبار سا تم درس دیوان کی اس چھن من پن رول ماڈلز باوان کی مثال کے طور پر حضرت فاطمہ زہرا اسلام اللہ علیہا یہ ہش رول ماڈل کس بن تو کت بن مگر اسن متعلق زانیاب کرنا پن جوان حسینی کردارس متعلق کہین ون تو امی اعتبار مے باسان یہ والدین ہن ذمہ داری پہ رود دم اساتذہ یم زن سان وقت اساتذہ اس تم اس سائنسی علوم سوشل سٹڈیز اخلاقی تعلیم تہ دان آز کل یوتا زن ون کوچنگ پروفیشنل بنے سکول یم زن پیشہ ورانہ بنے ات مس صرف آج کمپٹیشنس من لکٹو لکٹو پوائنٹسو سکس پہ سکور کرت یسان بروٹ پکن مگر اخلاقی طور سے دہ کھت زیادہ زیادہ گراوٹ یا اس پہ دب بہت مشید بنانا پختہ آز مگر لکن ہند احوال دہ کھت خام گسان لہٰذا امہ اعتبار ضرورت کہ اس پہ پن صحبت متعین کر رتن سی صحبت تھوان اس زن یہ ڈرگس مینے یہ سبسٹینس ابیوز امی ساری کھت بوڑ محرک بیڈ کمپنی برس صحبت اوائڈ کرت رتس صحبتس من روزن صحبت صالح تو را صالح یہ دپان ییلے سُہ دم چاکے دروازس کن اس ہسا وچ دروازس کس ہے اس لوگ دروازس شخصا ہتن مگر یہ ناز کا مفتی سو ہے یہ ناز کا علم کے ہے یہ ناز کا بڑ مفکر آ کے اما یہ کس تا دروازس دپان یاد سا زمیندار بوئی گاما یا مت زمین مز کھچن زمیندار بویا گام علم تھین نظر مبلک تو مکلم تھین جا آج چھو باسن مہیز مولویز ونن ونن خطاب کرن کرن